چاچي هي چوي ٿو ته قاتل جابر آ، رونڊو آ، رونڊي جا ڇورا آهن. پر هي انهن جي سامهون نه پاڻ ٿو ڳالهائي سگهي نه مون کي ڳالهائڻ جو نه ڇڏيو اٿئي. شاهديون ته سڀ توهان جي خلاف آهن. ٻاهر جنهن سان به ڳالهه ٿو ڪيان، هر ماڻهو مون کي اهو ٿو چوي ته قاتل ته پنهنجي گهر ۾ ويهاريو ويٺو آهين، ٻاهر ڪنهن کي ٿو ڳولين؟ جيڪڏهن مان تنهنجو قاتل آهيان ته مون کي ماري ڇڏ، پورو ڪري ڇڏ مون کي. سائين آدم او رحم ڪر او سانوڻ منهنجي ٻچي تي رحم ڪر منهنجو ٻچو بي گناهه آ. تڏهن ته مان ڪلفت ۽ ڪيني کان بچيل آهيان. جيڪڏهن تون به ان کان بچڻ چاهين ٿي نه ته هل مون سان. تون وڃي ڀلي دل جو بار هلڪو ڪري اچ. جي مون کي ضرورت پئي نه ته مان پاڻ ئي هلي ويندس. سڙندي رهوس آڙ ۾ مون کي ڇاهي. رت ته وري به تنهنجي ئي جسم جو سڪندو. وڃڻ کان پهرين رئيس چاڪر خان مان توکي ٻڌايو ٿو وڃان ته سڪو ايترو ڪمزور ناهي جو پنهنجي ڀاء جو پلان ڪري نه سگهي. پلان ڪندس، ڳائي وڄائي ڪندس ۽ اهڙو پلان ڪندس جو سڄو ڳوٺ ياد رکندو ۽ توکي به خبر پئجي ويندي ته پلاند ٿيندو ڪيئن آ.